يوم يجمع الله الرسل فيقول ماذا أجبتم قالوا لا علم لنا إنك أنت علام الغيوب. Akkana jeeya. يوم يجمع الله الرسل. Yooma yajmacu Allaahu rusula jechuudha jee Rabbiin. Wazkur fiihaa ergaa kiyya jeeni. Yooma yajmacu Allaahu guyyaa Rabbii wali qabu himii. Arrusula hunda waan ergoolee ta'eetu guyyaa wali qabu jeen duuba. فيقول ماذا Fayaquulu jennaan guyyaa juu jeeni himii fi jeewoo. Maazaa ujibtum ayyuha rusulu, yaa ergoolee maal deebifamtan? Maazaa ajaabakum umamukum jechuudha jeewoo. Maazaa ujibtum jennaani maaltu isinii deebifame? Hiina tadcuuna ila tawxiidi wa ila shariicati jechuudha. Gaafa tawhiidaa fi shari'aa fi ahkaama yaamtan san maaltu isinii deeffame je'ee guyyaa gaafatu himiifi jeen duuba. قالوا لا علم لنا. ما الذي أجابكم به أممكم وما الذي رد عليكم قومكم حين دعوتموهم إلى توحيدي جنان قالوا رسلتون نجان جيني. لا علم لنا. لا علم لنا جچوني لا علم لنا بباطن ما أجاب به أممنا جايا nuti keessa waan gartee ummanni keenya nu deebisee waan beeynu jaayyaa nuti beekumsa hin qabne. لأن ذلك والذي يقع عليه الجزاء تخيسا سنر الجزاء أرقما لا علم لنا deebii isaan nu deebisan ta keessaa qaban waan beeynu jaan jeeyyaa. إنك أنت علام الغيوب. وقيل المعنى لا علم لنا إلا ما علمتنا jechuudha yoo tanaa irra wayyaadha. لا علم لنا إلا ما علمتنا waan ati nu beeksifte malee nuti waan beeynu jaan jeen duba. إنك Takkaa'u لا علم لنا beekumsi waan nuuf hin jiru إلا علما beekumsa أنت أعلم به منا ati nu beeytu malee jaa'iya. لا علم لنا waan nuti nu beeytu malee nuti waan beeynu jaan jeen duba. Hamma ati nu beeynaa nu beeytu malee silaa لا علم لنا akkamitti taate? ماذا أجبتم jennaan قالوا لا علم لنا nuti beekumsa nuuf hin jiru. لا علم لنا لا علم موجود لنا jechuun miire nafyi jinsi ilmi dhabamsiisanii. لا علم لنا beekumsi nuuf hin jiru. Waan gaafa san ummanni deebiseef akkamitti hin beekne ergooleen? حين دعوهم إلى التوحيد وإلى الشريعة eegguuniif tawhiidaa fi shari'aa yaaman ناقة الله وسقياها faadha فكذبوه فعقروها jira jirrini ni gaafu kun kijibsiisanii fir'aawni ni kijibsiise kunis kijibsiise dilaa kijibsiise ergoolee raddiin taatee jirti moo hin jirtu? Dilli tana tokko quba qabanii لا علم لنا jechuun ni taate ambiyoonni jechuun tanaaf tafsiirri si ulfaata kaatana boo. Tanaafuu لا علم لنا jechuun xumuraannee irraan tana لا علم لنا إلا ما أنت أعلم به منا jechuudha. إلا علم أنت ما إلا علم ما علمتنا jechuu beekumsa hangaati nu beeksiftee malee nuti waan beeynu jechuu. إنك أنت علام. Ayyaadha. لا علم لنا waan ati nu beeksifte malee nuti waan beeynu jaan jeeni. Ayaa jeolaal. Haa. إنك أنت علام الغيوب. إنك أنت ati jeeni إنك ati je أنت ati je maaliif akkana deddeebisasa? إنك ati أنت ati jechu maal jechuu? ومضمرا في الذي قد انفصل أكل به أكد به كل ضمير اتصل جيبو ضميرا منفصلي دان ضميرا متصلي ضمير مضمرا في الذي قد انفصل أكد به كل ضمير ضمير رفي منفصل ضمير متصل خفيتين أكدي jechuudha yaa obboleessoo akkana kaaboo ni akkadeeni jechuudha. لا علم لنا بذلك جنت tana beekumsatti hin qabnu jaan jeeni بالذي أجبنا يعني إنك تعلم ما غاب عنا من باطل الأمور ونحن نعلم ما شاهدنا. Maa nushaahidu walaa na'lamu maa fil bawaaxini jechuun walaa nuti keessa hin beeynu. Laa ilma lanaa jechuun nuti keessa waan beeynu hamma zaahiraatuu ni beeyta gaa waan isaan nuun ja'an jechuudha. Ka didee fi ka qeebalees kaa ni beekaami. Ayyaadha tole. Innaka anta allaamul ghuyuub. Innaka ati anta allaamul ghuyuub. Ati beekaa waan fagoodhaati jee duuba. قال الحسن ومجاهد والسدي قال الناس وهذا لا يسوء لأن الرسول صلوات الله عليهم لا خوف عليهم ولا هم يحزنون. قلت هذا في كثير مواطن القيام في أكثر مواطن القيامة. إن جهنم إذا جيء بها زفرت زفرة فلا يبقى نبي ولا صديق إلا جثى لركبته. خوفني جبريل يوم القيامة حتى أبكاني فقلت يا جبريل ألم يغفر لي ما تقدم من ذنبي وما تأخر؟ فقال لي يا محمد لتشهدن من أول ذلك اليوم ما ينسيك المغفرة. تولي. إذ قال الله يا عيسى ابن مريم. Akkana jechuudha walaal. Hayyaadha innaka anta allaamul ghuyuub jee. إذ قال الله إن أيابو جين ويترب إيسان ويترب جيمي في جيني. إذ قال الله ويتي رب جيمي في جيني. يا عيسى ابن مريم. يا عيسى يا عيسى جيا. درو جيني جراسة موغنا جان. درو جيني جرا. غنا يچوني تابر. بصيغة الماضي لآت أوردوا وقلبوا لنقطة وأنشدوا. لتحقق الوقوع كل آت قريب جيني ماضي دمانا مداري الرابره. وإذ قال الله واذكري من في جيني. إذ قال الله يرو ربي جچو تاو جيني. أنا فسرنت عيسى يا عيسى يا عيسى يا ربي جچو تاو جيني. واذكر نعمتي التي يا عيسى ابن مريم يا عيسى المميرم. اذكر جنان ما يادد جان نعمتي كننيتي يادد جايا. عليك تنين تولو سرتي جيني. وعلى والدتك هاتت الرت اللي خنين تولو جيني. إذ أيدتك يا دا إذ أيدتك جنانين يرودان سجبيس توكو جيني. بروح القدس بروح القدس أبو روح القدس جي بلا لما يا جبريل نجزين سجبيس جيني. خجبريل دفع سجا ستي هاسو جي خاتي جولي دايا. كافا دتيتين خاتي هاتي تيومان بلسين أتي إيسا إلما في الدي جاني سمتي كاغنان جاني زنادة في الدي جاني خنين سجبيس بروح القدس جبريل جيني. تكلم الناس في المهد قنانيتي يراتيسي نما دبيف تجيني. تكلم الناس أبو نمتي هاسوي تجيني. في المهد في المهد جنانين أبو سري جول ما خيست تجيني. بو وكهلا حالة قرتي دائمة تاتي شيفتوني خشي سراون ججيرة جيو. وكهلا وكالا جنانين إيغا كنچرة تاتيس خنما دبيفت جندو. وإذ علمتك الكتاب نزوله قبل الساعة لأنه رفع قبل القولة جدو بلال. وكالا خن كنچرة تاتي نما دبسو تيسو زيادة جندو. دبين تلا لما إيسان أدو قيامان انتاني بوتا يچو غافا سمي خورسان أدو كهولن تين سمي خوريسان كما سبق في آل عمران اتي odoo kuhulan ta'in odoo qancaran ta'in samii hore waan taateef ganaadha qiyaamaa dhufee namatti haasa'u ta'a jechuudha jeewoo. Eegas booda amata 40 gaahee hayaadha. وإذ علمتك الكتاب بعد نزولي إلى الأرض jechuudha. Eega dachi buutee nama dubbisu teessee jechuudha. يا لا تقنا يا بليس يا إذ علمتك الكتاب واذكر ما دبت جيني. إذا علمتك الكتاب يرون كتاب سبرسي سجند. وإذا علمتك الكتاب إذا تتفن ديروبو إذ أيتك رتتفن رابو آيانا. Uzkur ni'imatii jechuudha jeeni ni'imaa tiyya gartee yaadadhu jeewoo. Aleyka waalaa waalidatika iz ayyattuka yeroon si jabeeysee fi weezallamtuka alkitaaba jeeni yeroon gartee kunoo kitaabaa si barsiise jeeni tawraat jeeya. Wal hikmata jee kaaboo. Walhikmata. Wal hikmata jennaaniin murtii nama jiddu godhuudha as yeroon si barsiise jeeya takkaa fahamii jeeni. Walixxilaalu asraa alaa asraari luluumi sirrii ilmii irra mul'atullee kaniin si barsiise jechuudha. Hikmaan nama jiddu murtii godhu jechuudha. Takkaa fahamii jechuudha. Takkaa ogummaa gizeen sii kanne jechuudha jee ogummaan garte. Wal hikmata jennaan ogummaa yoggaan sii kanne jeeni. والتوراة والإنجيل. والتوراة جنان خنين توراة سيخن جيني والإنجيل جنان إنجيل خنين سيخن يادد جيني إذا يتكارت تتفتخن هنداوي. وإذ تخلق من الطين. يا جين بلا لما نيماتي يدبد إذ تخلق إنا يروم تجيني من الطين كهيئة الطير. اذكر نعمتي عليك وعلى والدتك إذ أيدتك وإذ تخلق من الطين ما يرو رفراهم تجيني كهيئة الطير وأنا كسورة التي جيني بإذني هيا مخيان جيني. فتنفخ فيها. فتنفخ فيها جنان حفورت أفوف تجيني بإذني فتكون طيرا فتكون نتاتي التي سنجيني طيرا واروي قبات بررات تاتي جيني بإذني إراداتي يان فديتي يان جين هيا مخيان جيبو. وتبرئ الأكمه والأبرص. وتبرئ جنان أماس نمل نولانتا جيبو الأكمه بلا دلو تاتيز نولانتا يا إنسا جيني. والأبرص. فيادا فتنفخ رت تفتخنا فتنفخ فتكون طيرا وتبرئ الأكمه والأبرص يجودا خنف وتبرئ خولانتو الأكمه بلا دلو تاجيني والأبرص نما بارس قاما ديسيفت جيني. بإذني. بإذني أيام خيان جيني. وإذ تخرج الموتى. وإذ تخرج الموتى أوقا نما دوي بافتو ماس نما دوي خافتو زيادة جينيا. بإذني. أيانا إذا يتك وإذ تخرج يجورا خون أشرت تتفهما وإذ تخرج الموتى أوقا نما دوي قرتي خافتو جيني. بإذني. بإذني أيام خيام من قبورهم قبر ثاني راجين بو. وإذ كففت بني إسرائيل. واذكر مي في واذكر مي عادت جيني ما تيا إذ كففت إنا نقان قرتي هنو بني إسرائيل جيني. وإذ كففت يرودان دورك جيني بني إسرائيل ilma Yaaqoob khasijjeessu yaa jeeni Yahuudota baana yaa. عنك. وإذ كففت gaafaan dhorke ayaadha banii Israa'el ilmaan Israa'el khasijjeessuu deemu Yahuudota ankasirraa giseen dhorke jeeni hin ammoo biqatlika jechuudha yoo. إذ جئتهم بالبينات. إذ جئتهم yoggaatitti dhaftee bilbayyinaati hujjaa zaahiraati yaa. فقال الذين كفروا. خوار ربي كفر جيني. منهم جنان بني إسرائيل الراجيني. إن هذا إلا إن هذا ما هذا الذي جئت به والنيت دفتن كوانتان جايا إلا سير فلا مبين زائر عمل جايا إيسا دان فلا خزين جان جن فهم فلا خزين جان ميادت بيتشودا. وإذ أوحيت. وإذ أوحيت إن أيادت مي ويتدان وأي تاسيس جيني بيتي سقوديا. إلى الحواريين. إلى الحواريين قرنس بباتو تخيتي تجيني. أن آمنوا بي. أن آمنوا بي نتي أمنا جتشودان جيني. وبرسولي. نقلا وفي أن وآية تريدو ما أمن لمس كاجبت أيدو. بين آمنوا بي جتشودا بيكتبو. أوحيت إلى الحواريين قرا حواريوتاتي واحد برسي. مال أنا آمنوا دان دبرسي جتشو. بأن آمنوا جنتي باتي دان. وعد لازما بحرف جر وينزف النسب للمنجر. نقلا وفي أن وعي تريد ما ابن لمس كعجبت أيدو جوا. أنا آمنوا بي بأن آمنوا بي نتي آمنوا دان. وبرسولي إرقاه عيسى تزامنوا دان جيني. أمنا يجو داني جوا. قالوا آمنا. أن فيها وجهاني أن بكتنا وجه لما قبدي. أحدهما أنها تفسيرية وهي الأظهر خنات ملتها لأنها وردت بعد ما هو بمعنى القول لا حروفه. أني مفسرة هي المسبوقة بجملة فيها معنى القول دون حروفه تجنون سنتاتي جيو. أن آمنوا بي نتي أمنا جتشورا أنجيني كان فسرت قاتل وقوني في أني مفسرة قوت. وبرسولي. أوحيت إلى الحواريين نتي واي قد جيني أن آمنوا بي نتي أمنا جئ أججودان نسببات jechuun nama sirraa nafne jechuudha. Abaluu fi abaluu waliin nasbibbaateedha jeniin dhageenye. Ayaadha an aaminuu bii natti amanaa jechuudhaan wabirasuuli ergaa kiyyatti amanaa jee ammaruudhaan jeeni qaaluu amannaa bika sitti amanne jaan hawaariyyoonni jeeni. واشهد بأننا مسلمون. وبرسولك jechuun ni gatamte gaa iktifaa'aa fi jechuudha. وبرسولك jennaan ergaa keetitti amanne jaayyaa. واشهد jennaan ragaa nuu bayi jaan بأننا مسلمون nuti warra harka rabbittiif kanne ta'uu keenya jaayyaa. إذ قال الحواريون. إذ قال الحواريون yeroo hawaariyyoonni juuhimii fi jeene. يا عيسى ابن مريم. Yaa Isaa ilma Maryam jaaniini. هل يستطيع ربك. Yeroo rabbiin kee ni dandayaa jaayyaa. أن ينزل علينا مائدة. Akkamitti istixaa gaafatan gaama yamannallee jaanii jirre kun. Istixaa akkamitti gaafatan amananii jiran isaan? والله على كل شيء قدير beekan isa? Hin jiran. والله على كل شيء قدير beekanii jeebar. هل يستطيع ربك rabbiin kee ni dandayaa jaayyaa. Akkasii miti أن ينزل jennaan nu buusuu jaayyaa. Waa akkasii miti. هل يستطيع ربك هل يطيع ربك rabbiin kee qaalii siinii godhaa jaayyaa. أن ينزل علينا nuuf buusuu jaa مائدة من السماء. Aboo gartee maayidaa samiirraa jaayyaa. قال اتقوا الله. Akkana haa. Akkana jechuudha. هل يستطيع هل تستطيع ربك. Ibn Abbas fi Sayyid ibn Jubair Mujahid faan هل تستطيع ربك jedhanii qaran. هل تستطيع dandeessaa ربك rabbii kee nuu gaafachuu. أن ينزل علينا مائدة من السماء. Akkasitti. Amma هل يستطيع tanatti nasb waa adghama al-kisaa هل toleyaa. وقرأ الباقون بالياء هل يستطيع ربك بالرفع وهذه القراءة أشكال هل يستطيع ربك إشكال قبض هل تستطيع ربك ركون قبض ربي خدچو دندي زاچو نما هل يستطيع ربك ربي كي دندي اغو يا ربي نكمت دندي درانو والله على كل شيء قدير بيغني إذن قرادين تركو قبض جا أمو قال السدي المعنى هل يطيعك ربك يفسر ملي هل يستطيع أيانا سقالي سيقول ربك ربك إن سألته سقدت أن ينزل جنان بوسو جيني مائدة من السماء هل يستطيع ربك ربك سيك بلا جايا يا إن سألت وغرت ينزل علينا نربوسو جايا مائدة جنان جيني أبو قبطا من السماء سمير ربو سوق علي سيني قد قال اتقوا الله. استطاع معنى أطاع نتاي وقيل المعنى هل يقدر ربك اللي جامع وكان هذا السؤال في ابتداء أمر قبل استحكام معرفة بالله تكاو ادو الرواية توحيدا كجلتين برتيني هل يستطيع ربك جي جنان جيچو ولهذا قال عيسى عند غلطهم وتجويز من الله ما لا يجوز اتقوا الله تنافجي نمتا دغامانان دوبا جرر على الله هل يستطيع ربك رب كين دنديا جانجي أن ينزل علينا نوغبوسو مائدة قبتا قدو من السماء سمير رانو بوسو ندنديا جانجي تويدن بيغن جرق زيسني دنديتي ربي تسمبرن نمدري قال اتقوا الله ديرو ربي صدادا كنن جينا ونتن ما لاكت جين دوبا. كنتم مؤمنين. إن كنتم مؤمنين قدرة ربي تمنتنا كنن جينا دجيني. Nama dandeettii Rabbiitti hin amannee waan akkanaa odeessa jechuudha. Qaaluu nuriidu. Qaaluu ni jaan nuriidu barni feenaa ijayya. An naakula minhaa. An naakula minhaa nyaannee itti boshannanuudha feena jayya. Wataxma'inna quluubunaa. Qalbiin teenyalleen ziqnu jechuudha feena jaan biziyaadatil yaqiin jaawoo. Wana'lama. Wana'lama jennaan ilmii dabalachuudha barbaanna jayya. An qad sadaqtanaa. Annaka qad sadaqtanaa jeeni. وإن تخففن فاسم أستكن والخبر أجل جملة من بعد أن ها؟ وإن يكن في لو ولم يكن دعاء ولم يكن تصريفه ها؟ ممتنعا فالحسن الفصل بكاد نفينه تنفيذ لو وقليل ذكر له سافالو لغامات إسامتي yaada hay as keessa teessee kaniin as harku qaraatee afaan luluu diduun tun bar siidhuu barbaaddaa bara timma sila. Wanna alama jechuun akka beeknu jecha jeeni. An qad sadaqtanaa annaka qad sadaqtanaa jechuudha. Ani mukhaffafatu min as-saqiilaa dhaha. وإن يكن فيلا ولم يكن دعاء ولم يكن تصريفه ممتنعا فلا حسن الفصل بقد ونفي عن قد صدقتنا قد ينفصلوا جران جنة نكنا يجورا يا بلنسو عن قد صدقتنا في ادعاء النبوة جيني dhugaa kan dubbate ta'uu jeeni nabiyyummaa nutti himuu ta'e keessatti jaayyaa. Wanakuuna calayhaa min Wanakuuna jennaan aayaadha aboo ta'uu dhafeena jaayyaa. Alayhaa jennaan waan nu buufte kana irratti jaayyaa. Min ashaahidiin. Min ashaahidiina warra ragaa ba'erraahi nashaadu alayhaa inda allaziina lam yahduruuhaa min banii Israa'il. Warra bakka tana hin jirreef ragaa ba'uudha barbaanna jaayyaa. ليزداد المؤمنون منهم بشهادتنا طمأنينة ويقينا جدوبا. قال عيسى ابن مريم. اللهم وفقنا يا.